جیڑھا حال حسنین ہا آپ کیتی۔ اور او قیمتی ہیرا ہے جیویں، اونویں اپݨے دام کوں ول آوے۔ ݙکھ روہ جتلا ہے دور تھیوے، سکھ سیت انجام کوں ول آوے۔ اونویں پہلے وانگوں رڄ رڄ کے، کرے پیار غلام کوں ول آوے۔ ݙینہہ نبھ ویندے حسنین مگر نئیں نبھدی شام کوں ول آوے۔ نکیاں کوں ذرا ہکل ݙیویں چا راݨا۔ بھائی جان، ایویں ہک نظم ہے تے اے حالات وی، اے نظم دے جیڑھے واقعات ہن، اے وی تساں بالکل تہاݙے نظریں دے سامݨے ہن پئے۔ تے میݙا جسم میݙی مرضی دے حوالے دے نال ہک نظم میں سݨاوݨ چاہنداں۔ تے ہر کہیں دا اپݨا ہک نقطہ نظر ہوندے۔ رانا شکور صاحب، ساݙا ہک اپݨا نقطہ نظر ہے، پیش کریندے ہیں۔ میݙا جسم میݙی مرضی، غلیظ نعرہ قبول کینی۔ میݙا جسم میݙی مرضی، غلیظ نعرہ قبول کینی۔ حلالی دھیریں حیا کریندن، کریندیاں ڳالھیں فضول کینی۔ بے حیائی تے فحاشی اساں کرݨی اصلوں وصول کینی۔ اے جسم رب دا تے مرضی رب دی، ٻیا کوئی لاڳو اصول کینی۔ وے بے حیائی جے عروج پاتا، حویلیاں ݙیکھیں ویران ہوسن۔ شریف لوکاں دی شامت ہوسی، قدم قدم تے شیطان ہوسن۔ خوبصورت۔ اور ہک بلا ہے یا کوئی وبا ہے، تہذیب مغرب دی چئی ودی ہے۔ او کہیں دی عزت کوں کیا بچیسی، جو سر توں بوچھݨ لہائی ودی ہے۔ واہ واہ۔ ساݙا تاں ملک ہے حیا دا پیکر، فتور ملک اچ مچائی ودی ہے۔ کرونا وائرس تے ڈینگی وانگوں نویں بیماری کوئی آئی ودی ہے۔ اور ذہن کوں جیڑھی قبول کینی، کوئی کاری یارو ایں کئو دی کرو۔ بیماری کہیں جا کتھئیں جو لڳے، حکیم آہدن بچئو دی کرو۔ اور ایں پاک دھرتی تے سچ ݙساوو، پلیت لوگیں دا راج کیوں اے؟ جو بے حیائی کوں عروج بخشن، انہاں دے سر تے اے تاج کیوں اے؟ ساݙے ایں ملک اچ، ساݙے وطن وچ اسلام دشمن سماج کیوں اے؟ کݙاہیں سوچی عقل دا اندھا، جو جھڑ وی کینی تے گاج کیوں اے؟ نہ تھیوو غافل ہݨ تاں سوچو، جو وی سوچو حیا دا سوچو۔ ایں نندر کولوں بیدار تھیوو، کجھ تاں اپݨی بقا دا سوچو۔ واہ واہ۔ اور حشر دے ݙینہہ او حساب ݙیسن، جیڑھے تعصب دا بار ݙیندن۔ میݙی سمجھ وچ تاں کجھ نی آندا، او سچ کوں قصداً وسار ݙیندن۔ او کون لوگ ہن بغیر سوچے، شرم حیا کوں اتار ݙیندن۔ کجھ اینجھے لوگ ہن ساݙے وطن وچ، جو بے حیائی کوں نکھار ݙیندن۔ او بے عقل ہن، سمجھ نی سڳدے، حسنین سوچیں دا نور کائنی۔ او بے عقل ہن، سمجھ نی سڳدے، حسین سوچیں دا نور کائنی۔ حسنین حداں کراس تھی ڳئن، شور ہے بس شعور کائنی۔ اور ٻی ہک نظم، محبت تاں یارو، محبت دے عنوان نال ہے۔ محبت تاں یارو کوئی شے ہک عظیم اے، کیتی پہل پہلے اوں رب کریم اے۔ محبت ہے خوشبو، محبت نسیم اے، محبت دا منبع او ذات علیم اے۔ محبت دی میم اچ محمد نہ ہوندا، او خود اپݨی قدرت نہ ظاہر کریندا۔ اور محبت دے صدقے بݨیا کل جہان اے، محبت دی ویل اے تھیا جو وی دان اے۔ محبت ہے سب کجھ، محبت ایمان اے، محبت the very تاں یارو شیطان اے۔ اونکوں تاں ہر دم میں وافر سمجھداں، محبت دے دشمن کوں کافر سمجھداں۔ اور محبت نہ ہوندی، فلک تارے نہ ہوندے، جہاں وی نہ ہوندا، نظارے نہ ہوندے، اساں ہک ݙوجھے کوں پیارے نہ ہوندے، ایں الفت دے ٻاجھوں گزارے نہ ہوندے، اے کن دا کرشمہ قرآن وی نہ ہوندا، ایں دھرتی دا نام و نشان وی نہ ہوندا۔ اور محبت تاں یارو لٹاوݨ دا ناں ہے، اے سر سجدے گردن کٹاوݨ دا ناں ہے۔ محبت تاں یارو لٹاوݨ دا ناں ہے۔ اے سر سجدے گردن کٹاوݨ دا ناں ہے۔ تے نیزے تے قرآن سݨاوݨ دا ناں ہے۔ اے اصغر جھیں ٻچڑے کوہاوݨ دا ناں ہے۔ محبت دی یارو کوئی اپݨی ادا ہے۔ ایندے ہر قدم تے نویں کربلا ہے۔ اور محبت فلک تے ناں ہے زمیں وچ۔ محبت فلک تے، آخری شعر تک نتیجہ نہیں ݙیوݨا۔ محبت فلک تے ناں ہے زمیں وچ، اے مسجد وی کائنی، نہ سجدے جبیں وچ، اے نہ بحر و بر وچ، نہ منظر حسیں وچ۔ محبت کوں سمجھو میݙے ایں یقین وچ، حسنین سچ اے نہ غافل تھی بھل اچ، اے ہر جا عیاں ہے جے ہے تیݙے دل اچ۔